بسم الله الرحمن الرحيم. مایا تیرے دیکھن چک چرخا گلی بچ ڈاواں مہرواں ڈھولنا وے مایا مایا تیرے دیکھن لئی چک چرخا گلی بچ ڈاواں وے لوکاں پانی وے لوکاں پانی سوت کت دی وے تنگ تیریاں یاداں دے پاواں وے لوکاں پانی سوت کت دی میں تنگ تیریاں یاداں دے پاواں بابل دی سوویں بابل دی سو بابل دی وے ساڑے سیکھی جن دی اگدا بابل دی سو جی نہیں لگدا وے ساڑے سیکھی جن دی اگدا وے ایہو میرا جی کردا وے گھر چھڈ کے ملنگ ہو جاواں وے ایہو میرا جی کردا وے گھر چھڈ کے ملنگ ہو جاواں پیار تیرا پیار جرا سردار نی پھل دا او اکھیاں دے وچوں نیر نی سکدا پیار تیرا سردار نہیں پھل دا وے اکھیاں دے وچوں نیر نی سکدا وے لوکی کہندے کیوں رونیاں وے لوکی کہندے کیوں وے دس کیڑا بہانا لوکی جد میں وچ رہی نا میں تے اوتھے ڈیرا کیتا تے جد میں وچ رہی نا میں تے اوتھے ڈیرا کیتا تے لوکی مینوں تانے دیندے جو کرائی تے کہ مینوں کی ہویا بھلیا جے ٹگا سدھے راہ جاوے گڈا ہچ کولے کیوں کھاوے جے ٹگا سدھے راہ جاوے گڈا ہچ کولے کیوں کھاوے بن جوڑیاں گڈے جڑدا نہیں جڑ پوے تا سدھا تردا نہیں بن جوڑیاں گڈے جڑدا نہیں جڑ پوے تا سدھا تردا نہیں جڑا ٹگا گڈے تے چڑھدا گڈے نوں بنے کد لاوے ہن بدلی نیت اس ٹگے دی وچوں کالے تے اتوں بگے دی ਇਹਨੂੰ ਲਾਜ ਨਹੀਂ ਅੱਗੇ ਲੱਗੇ ਦੀ ਮਤਲਬ ਦੀਆਂ ਚੁੰਗੀਆਂ ਪਿਆਲਾਂ ਵੇ ਜੇ ਬਚਣਾ ਟਿੱਬਿਆਂ ਖਾਈਆਂ ਤੋਂ ਉਹ ਇਹਨੂੰ ਜ਼ਬਾ ਕਰਾ ਕਸਾਈਆਂ ਤੋਂ ਘੋਰ ਜਿਹਾ ਤੇਰੀਆਂ ਵਾਈਆਂ ਤੋਂ ਤੇ ਮੈਨੂੰ ਬੰਨੇ ਮੇਰਾ ਰੱਬ ਲਾਵੇ ਜਿਹੜਾ ਦਿਸਦਾ ਨਹੀਂ ਬੀਨੀ ਜਹਾਰਾ ਖੁਦਰਾ ਨਾ ਬੀਨੀ ਤਾ ਚੰਦਨਾ ਦਾ ਗਾਫਲ ਨਸ਼ੀਨੀ ਜਿਹੜਾ ਦਿਸਦਾ ਨਹੀਂ ਉਹਨੂੰ ਮੰਨਦਾ ਏ ਤਾਂ ਜਿਹੜਾ ਦਿਸਦਾ ਏ ਉਹਨੂੰ ਮੰਨਦਾ ਨਹੀਂ ਜੇ ਪਿਆਰ ਗੁਨਾਹ ਏ ਲੋਕੋ ਮੈਂ ਪਿਆਰ ਕੀਤਾ ਮੈਨੂੰ ਮਾਰ ਦਿਓ ਜੇ ਪਿਆਰ ਗੁਨਾਹ ਏ ਲੋਕੋ ਜੇ ਪਿਆਰ ਗੁਨਾਹ ਉਹ ਮੈਂ ਪਿਆਰ ਕੀਤਾ ਮੈਨੂੰ ਮਾਰ ਦੇ ਜੇ ਪਿਆਰ ਗੁਨਾਹ ਏ ਲੋਕੋ ਮੈਂ ਪਿਆਰ ਕੀਤਾ ਮੈਨੂੰ ਮਾਰ ਦਿਓ ਮੇਰਾ ਤਨ ਮਨ ਟੁਕੜੇ ਕਰਕੇ ਗੰਜ ਸ਼ਕਰ ਦੇ ਉੱਤੋਂ ਵਾਰ ਦਿਓ ਜੇ ਪਿਆਰ ਗੁਨਾਹ ਏ ਲੋਕੋ
میں پیار کیتا مینوں مار دیو جے او تیرا کچھ نہیں لگدا کی تے او تو لینا جے او تیرا کچھ نہیں لگدا کی تے او تو لینا جے تیرا کچھ لگدا تینوں سب نوں دسنا پینا نہیں او تیرا کی لگدا نہیں او تیرا کی لگدا جڑا لکیا نظر نہیں شکریہ
چودھری سلامکار علی گجر صاحب، چودھری سلطان گجر صاحب، چودھری آصف علی گجر صاحب، چودھری عبدالرحمٰن صاحب گجر، چودھری لیکن علی گجر صاحب، حال آفی اسلام آباد پولیس، تشریف آوی حوصلہ افزائی دا، بہت شکریہ۔ جی مہربانی، ہماری امتیاز خان جپا صاحب آپ نے گراؤنڈ آمد تھے مبلک 200 روپے انعام، حوصلہ افزائی دا، بہت شکریہ جپا صاحب۔ شہزادہ نشین دربار عالیہ جناب بابا بابا شفیع محمد گجر صاحب، دربار حضرت پیر فتح دین رحمت اللہ علیہ، اپنے گراؤنڈ آمد حوصلہ افزائی، بلے فیصل علی کھوکر صاحب بہت مہربانی، رئیس آف کلری، بلے کمجد علی ماچی صاحب مہربانی کرو، پہلا پہلا کمانڈر ٹورو جی، ہاں جی پہلا پہلا ساتھ شروع کراؤ جی، مہربانی ملک صاحب پہلا پہلا کمانڈر ٹورو جی، جناب عزت امام حاجی بار افضل جامعہ جپا صاحب موسٹ ویلکم، حاجی صاحب تشریف آوی دا، لا فتح الا علی لا سیف الا ذوالفقار، خدا بے نیاز سے بڑا بے مثال ہے، جنہیں کرنا چاہے انہیں کر چھڑے دا ہے، کنہان میں بچھلا دے کولو بنائے دا ہے، کنہان دی حفاظت آنگ تو کرے دا ہے، نہ دے میں تدارے جہاں شہر شاہر و دماغ میں، نہ پارس تو روٹی نہ ٹکڑا، جے دیمہ تیوے دا ہے راب گالے، جے پتھر دے اندر بھی کینے پرے دا ہے، کسی کو تاج سلطانی کسی کو بھیگ باردار کے، میرے مالک تیری مرضی، بیار مدیدہ ہوئے پہلی پڑا جاتا کوئی نہیں، بھائی جا مہربانی کر کے پیچھے آ جاؤ، پیچھے آ جاؤ جناب، مہربانی کر کے پیچھے آ جاؤ جی، شکریہ ادا کے جناب حاجی بار افضل جامع جپا صاحب، تشریف آوری اور صاحب صحیح کا بہت شکریہ، بھائی جان کوئی مسئلہ ہی نہیں، کوئی مسئلہ نہیں، ملک ولی صاحب چودھری منظور گجر صاحب کھیل شروع کراؤ جی، چودھری بنی امین گجر صاحب کھیل شروع کراؤ، امن ملا امن یار تو یا بھائی نندو ماس کی کال بھائی آ بھائی مخال بھائی عوام اللہ کو شامل نہیں کرنی، ایک میری دربار والے دے نال دی زوردار تاری، پوری عوام زوردار تاری آ رہی، چلو جی بسم اللہ، پہلا ہاتھ توجہ، چال بھائی چال مخل، آئے ماسی اے ماسی اے اور جی اے آئے رجا سے کندو دیا آجی نے آیا پہلیا جی مخل جی لہاری لہاری بھائی مہربانی کری تھلے بہ جا نظر آبا ہے بانجا اللہ حیاتی ہے گری تے بائے بانجا دے پچھلا پا رہی تے پرانے شاؤں کے نہیں آجی آجی ہے تیرا تیرا جو اوڑے تے تو ماں تے نکابو کا توجہ ہاتھ بڑا قیمتی دی ایک میں تھی کلو شب ایک میں تھے آجی آجی چال بھائی کھلو چال چودھری منظور گجر صاحب انشاءاللہ کبڈی نہیں کبا تو اسی جنگ لگ جاسی چال بھائی چال کھلو چال بہت مہربانی مار علی عمران جپا صاحب کبڈی بوائیے کبڈی جیسا کرن ملے کشمان کھلو موزا مہتا جاپ کاریا جناب آرمی دا نوجوان امیہ مشرف تحصیل شیلہ والی شیلہ سرگودہ آفیسر پاک آرمی ہال ڈپٹی اکاڑا چلو ملک شہر چلو آئے آئے ساتھ آوے ساتھ آوے دیو کھلو جی آہا کھلو گا جی مشرفہ جی زوردار تاریو یار اپر آجا آئے آئے کھلو آئے بار علی عمران جپا صاحب توجہ چودھری منظور ہے آئے
سن دے مشرفیا کے سن شاباش آئے آئے دی اے دی اے مشرفیا دے نام دیا تاڑیاں آئے آئے کھلو آئے کھلو ایتھے چوہدری منصور بھائی ونی بھائی ونی بھائی ونی آئے تاڑیاں بہت اٹھی کھلا آئے آئے سڈیا دا پھیڑ او نہیں ہے میرا پتر یار کھلو دے نام دی زوردار تاڑی اپنی سائی دی جی شاباش کھلو شاباش بسم اللہ بابا دی محمد شفیع گجر صاحب حوصلہ افزائی دا شکریہ جناب چوہدری بنیامین گجر صاحب چوہدری منصور گجر صاحب ملک منیر باچی صاحب حوصلہ افزائی دا بہت شکریہ نیچے جناب حاجی بار عبد اللہ جامع جپا صاحب ملک تنویر عباس ماچی صاحب رئیس صاحب فتا فتح علی یقوب ماچی صاحب بہت مہربانی آپ بھوانا جمید قریشی صاحب تشریف آویدہ بہت شکریہ شاباش گلو شاباش ہاں جی اگلے سال تک کبڈا صاحب کاری صاحب بڑی دیر کے بعد زیادہ تو یہ جناب اللہ تعالیٰ کون سلامت رکھے جی بڑی دیر اس کے لیے ہی بھائی سجو ماں کی میرا پتر بس ان الماری پر ایک کوئر اجلاس بیماری بہت ہی آدر فور پاکستان ٹیم سروس اینڈ پاکستان فور سروس ہاں جی کاری امیر اشرف علی بار رشتے صاحبان شاباش شاباش ساجد اقبال انور سچو جان نکل گئی پتا چل تریا قادر خان قادر خان کھتران صاحب چل پٹھان چل چل پٹھان چل مہربانی ملک منیر ماچی صاحب چودھری بنیامین گجر صاحب حاجی مار عبدل جامع جپا صاحب شاباش شابا پٹھان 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 یار خوش آمد نہیں پٹھان کے نام یہ تاڑیاں
چل رہا ہے چودھری بنی امین توجہ بابا شفیع چل بھائی چل بھائی پٹھان آئے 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 پٹھانا کوئی پٹھان سے بھی جانے رحمت اللہ قریشی حاجی مار عبدال جامعہ جپا بسم اللہ سے یہ تو پانچ پر ہزار ہونے رہی ہاں جی ہلو بھی ہاں جور سو کے دیسی بھائی جیسے سامنے بیٹھے ہونا ہے چھوئی دے ہوتے میلے مالکہ دی طرف اعلان ہے بھائی کوئی بندہ ہوتے بھائی کہ سگریٹ نہ پیوے اگر چھوئی نو کو مسئلہ بڑھے آتے کم از کم کو پانچ ایک لاکھ دا نقصان ہو سی جیڑا بندہ پتی گیا انہوں نے پانچ لاکھ پائے جا سی مہربانی بار خوابر نفیس سپنا سے بار بابر علی سپنا سے بھائی سب جا کر پر 234 اپنے گھر ڈمت ہے بھائی نوستر مستر کو لے 200 پہ انام سپنا سے دوستر سعیدہ بھائی شکریہ بار مہربانی آج ہی جاپ کی گلو جی مہربانی جاپ کی گلو جی شاباش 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 بھی شاباش شکیل بہت اچھے شکیلیا بہت اچھے چودھری کھلاڑی سے باہر ایک اعلان میرا سن لو میلے مالکا میچ میرے نامے کر چھڑیا اور میرے ذمے لا چھڑیا ہن جیڑی کھیڈ میں کراونی ہے وہ کھیڈ ہونی ہے جیڑا میں کبڈر کھلا جیڑا میں جافیا کبھی اس تے لگے وہ کھلاڑی نو باعزت طریقے نال اس تے لگنا چاہیے جیڑے بندے دا ہن دل کردا نا کہ میں نہیں کھیڈنا میری اکھاں دی اوٹر ہو جاوے آرام نال گراؤنڈ چ باہر نکل جاوے یا بجیڑا اعلان کر سو نو بندے دے پترا وانگ کھیڈنا پوسی پر ایک نظر یاد ماچی صاحب تسی بھی ٹرو پھرو آئے چودھری ریحان ہاتھی ضلع گجرات جب کے بلے کمجن حسین ماچی پر ہم بلے سکندر یا طالب نو کندو ماچی دیا یادا ملک منیر صاحب ان کا وجہ آئے آئے ہاتھی آئے آئے ہاتھی بھائی عوام
ਬਾਨੀ ਮੁਹੰਮਦ ਸ਼ਫੀ ਗੁਜਰ ਸਾਹਿਬ ਤਵੱਜੋ ਜਾਵੇ ਮਲਕ ਉਸਮਾਨ ਦੋਨੋਂ ਸਾਹਿਬ ਤੋਂ ਰੋਪਿਓ ਜੀ ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼ ਲੀਗਾ ਸ਼ਾਬਾਸ਼ ਮਕਸੂਦ ਖਾਨ ਪਠਾਨ ਨਹੀਂ ਜੀ ਪਠਾਣਾ ਪਠਾਣਾ ਸੱਤ ਆਵੇ ਪਠਾਣਾ ਸੱਤ ਆਵੇ ਸਰ ਅਲੀ ਖੋਖਰ ਸਾਹਿਬ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਏ ਜਨਾਬ
جاوید احمد قریشی سے بہت مہربانی گجر جی کامیابی تے مبلک 200 روپے انعام ملک کنسر سے بہت مہربانی مار علی عمران جپا صاحب چودھری منظور گجر صاحب چودھری منظور صاحب کتھے ہو جناب چودھری منظور احمد گجر سے پانی لئی ہے پانی میرے کول لئی ہے ہاں گجر ہائے یار اگر ہاتھ دا سواد آیا تے دوواں کھلاڑیاں دے نام دی تاڑی ہونی چاہیے جی ہاں جی شان ہے جی بار محمد یار کے پاس ہے ہاں بھائی دٹیاڑیا ہاں بھائی کھرلا مہربانی جناب بار محمد یار جپا صاحب بار علی عمران جپا صاحب دے گرانڈ احمد تے پھر مبارک 200 روپے انعام اسلام سائیں دا بہت شکریہ اور لے آتا ہمیں تو بڑی گل ہے پہلے چاہ چاہ دے لو میں اے تے تھلے آ جا شاباش تھلے آ جا جتیاڑے سب آئے آئے کتے پچھلی پاسے اگلی پاسے کوئی مار مار اے ہائے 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 یار کھڑا واسطے زوردار تاڑی ہونی چاہیے جی کس تے کھڑا ہے بھائی سونا کیل مار گیا جی اے جتیاڑا شاباش تھلا شاباش آئے آئے آئے